قد عظمت فللأمجاد بانيها، ومن يسعى إلى العليا. الحمد لله. الحمد لله وكفى، والصلاة والسلام على من لا نبي بعده. أما بعد، فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. وبفضل بسم الله الرحمن الرحيم. قالوا يا موسى إنا لن ندخلها أبدا ما داموا فيها فاذهب أنت وربك فقاتلا، فاذهب أنت وربك فقاتلا إنا هاهنا قاعدون. قال رب إني لا أملك إلا نفسي وأخي فافرق بيننا وبين القوم الفاسقين. قال فإنها محرمة عليهم 40 سنة يتيهون في الأرض فلا تأس على القوم الفاسقين. وقال النبي صلى الله عليه وسلم: لا يزال من أمتي قائمة بأمر الله ما يضرهم من كذبهم ولا من خالفهم حتى يأتي أمر الله وهم على ذلك. فقال مالك بن يخامر: سمعت معاذا يقول وهم بالشام: نہ دنیا سے، نہ دولت سے، نہ گھر آباد کرنے سے تسلی دل کو ملتی ہے خدا کو یاد کرنے سے۔ يا صاحب الجمال ويا سيد البشر، من وجهك المنير لقد نور القمر، لا يمكن الثناء كما كان حقه، بعد از خدا بزرگ توئی قصہ مختصر۔ صدق الله العلي العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. عزیزان محترم، منی واجہ و دوست و بزرگاں، منی قابل قدریں سامعیناں، اللہ ءِ لک لک فضل و کرم و اللہ ءِ وتی احسان انت کہ اللہ جل جلالہ و عم نوالہ ءَ مارا شمارا اے جمعہ ءِ بابرکتیں روچا وتی مسجد ءَ آورت و جمع فرمائنت۔ دعا بکنت کہ رب کائنات ہر وہد ءَ مارا شمارا نیکیں کارانی توکا سعی و توفیق نصیب بفرمائنات۔ عزیزان گرامی، 7 اکتوبر 2023 ءِ روچا چی جاری جنگ کہ اسرائیل و فلسطین ءِ درمیان ءَ بوگا انت، باوجودی کہ ما شما درو زانیں کہ اسرائیل چچو طاقتوریں و پوری دنیا ءِ توکا وتارا مشہوری کتا کہ من یک بلائیں طاقتوری ہوں، منی کرا درو موجودیں، منی کرا سب کچھ موجودیں، منی کرا ہر چیز سہولت جنگی موجود انت، منی کرا ہچ چیزے کمی نیست۔ 80 لکھ ءِ ملک ءَ چچو لکھ فوج انت، صاف ظاہر ہے کہ گڑا چچو آئی مطلب طاقت بوت کنت۔ اور آئی ءَ را امریکہ و لندن ءِ پشت و پناہی حاصل انت، یورپ ءِ ملکانی پشت و پناہی آرا حاصل انت۔ آئی دل ڈڈیں، آ زان کہ چاریں نیمگا درسانا من وتی کتا۔ اے دگراں تو بل کہ الکفر ملۃ واحدہ، آئی ءَ تئی پوریں اسلامی ملکانی سجیں حکمرانانا کجام نہ کجام وڑیا، کجام نہ کجام طریقے یا وتی دستے چیرا کتگ انت۔ ہر اسلامی ملک ءِ عوام آئی ءِ دل گوں فلسطین ءَ انت، حتیٰ کہ کفری ملکانی عوام بازین یا درتکگ اور آ جلسہ و جلوس کنگ آیاں اسرائیل ءِ خلاف ءَ، فلسطین ءِ حق ءَ۔ عوام ءِ دل گوں فلسطین ءَ انت، لیکن مسلم حکمران اور یورپی سجیں نظام، اے درساں اگر تو بچارے، اے درو یک طرف انت۔ یعنی کہ یک لاکوٹی، یک مشتی، یعنی یک مشتی مجاہد، یک لاکوٹی مجاہد گوں کفر ءِ پوریں آکوٹے گوں مقابلہ کنگا انت۔ تو منی عزیزاں، دنیا ہمے گوشی، عقل ہمے گوشی، شعور ہمے گوشیت کہ اے وڑیں مٹی بر، مشت ءِ پر، انچو کم، بے سر و سامان، بے وسائل، بایدیں کہ اے سے روچ بھی مجتینی۔ عقل ءِ تقاضا ہمیشیں کہ اے بلائیں طاقت ءِ دیما آئی ءَ سے روچ بھی پورا کت مہ کتیں، لیکن ماہ چی برزیں دو سے روچ، ایشی ءَ چی باوجود الحمدللہ ثم الحمدللہ چرے چنا دپا داتا کہ بجائش۔ حتیٰ کہ نیتن یاہو ءِ جندے برازت کہ بلائیں کمانڈری یائیر چہ بلائیں نام انتی، یائیر نیتو یا یائیر یاہو، آئی ءَ را تک بھی جہنم ءَ رسینگ بوتگ و واصل جہنم کنگ بوتگ۔ اور الحمدللہ اشانی کئیوں ٹینک، کئیوں اشانی فوجی، کئیوں اشانی مطلب اشیں کہ جنگی ساز و سامان تہس نہس کنگ بوتگ انت۔ تو منی عزیزاں، یاد بدار ایتی گپا کہ مجاہد گوما اللہ مدد موجود انت، اللہ مدد آئی گوما گون انت۔ اور جہاد ہما یک شعبہ ای کہ ایشی توکا اگر تو جنگ بہ بے، کشگ بہ بے، ہم تو کامیاب ئے، اگر تو زندگ و غازی ہم تو کامیاب ئے۔ ایشی توکا ناکامی جند نیست انت۔ وقتی کہ ابو سفیان غزوہ احد توکا اعلان کت، کجیں محمد، کجیں عمر، کجیں ابو بکر، واجہ فرمائے ہچ مگوشت، ہچ جوابی مدیت۔ گڑا ہمیدا گوشتی کہ اعلی ہبل، ہبل زندہ باد۔ وتی بت نام ادا کہ منی بت زندہ باد۔ نو اللہ رسول عمر را فرمائیں، بگو اللہ اعلی واجل، اللہ بلند و بالا، اللہ برز و بلند انت، اللہ نعرہ تکبیر انت کہ اللہ آواز، اللہ شان بلند انت۔ تو ہمیدا گڑا ابو سفیان یک گپے جا، گوشی ما و شما برابر انت۔ حضرت عمر را اللہ رسول فرمائیں، شر بگو ما و شما برابر بوت نہ کننت۔ گوشی بدرا شما مارا جت، احدا ما شمارا جا، حساب و کتاب برابر بوت۔ اللہ رسول فرمائیں، شر جواب دے، بگو حساب و کتاب برابر نہ بی۔ قتلاکم فی النار و قتلانا فی الجنہ۔ شمے کشتگیں جہنم توکایاں، واصل جہنم، اور مئے مرتگیں درو شہیدن جنتایاں۔ ما شما چون برابر بوت کنیں؟ سوال پیداک نبی کہ ما شما برابر بہ بیں۔ آ انسان کہ دنیائی زندگی را حقیقت زندگی سمجھی، آئی چیزا بزانت، وما الحیاة الدنیا الا متاع الغرور، دنیائی زندگی صرف اور صرف یک وابی، دنیائی زندگی یک متاعی، دنیائی زندگی یک گونڈیں گدی قد حیثیت نداریت، دنیائی زندگی صرف دوکئی، اصل زندگی آخرت تیگیں کہ خالدین فیہا ابدا، ہمیشہ ہمیشہ مردم اودا روت و داخل بیت۔ آخرت زندگی حقیقت زندگی انت۔ تو منی عزیزاں، الحمدللہ ہمے بے سر و سامانی توکا اللہ پاکا تنگ تک چلائینتگ انت و فتوحات کنگا انت۔ الحمدللہ، ترا معلوم بہ بی کہ یک ٹینکی جنگ و ختم کنگ ای بلائیں فتحی۔ اور اللہ پاک انچوشانی چمانا بستا، یقین بکن دنیا توکا وت کفریاتی گپا جنگا انت کہ ما وقتی کہ ویڈیوانی توکا ای جنگا گندگا ما سمجھتے ویڈیو گیم ای زانا۔ ای زانا پب جی ویڈیو گیم ای کہ لیب بوگا انت تو یکے شی ریکارڈنگ کتا۔ یقین بکن ای ویڈیو گیم ای نہیں۔ انڈیا ءِ چینل باقاعدہ حیران انت، سمجھتے نا، باقاعدہ آ حیران انت کہ ای وڑ چون یک مرد، مطلب فوجی جنگ باں، آ نشتگ و جنت و ادا ترکگ انت، اودا چی جنت و ادا پرشگ و تش تش بوگ انت، ای ضرور اللہ ءِ مدد تھی۔ و باقاعدہ آنی یک فوجی مرگا انت، مرگ ءِ ٹیم ءَ اسپتال ءِ کرسی ءَ، اسپتال ءِ بسترے سر وپتہ گوشگا انت، ما گوں بوتم مڑگا آیاں۔ ما گندگایاں کہ دگہ وڑی مخلوقی آ و نزاں کہ مطلب کافر چی زاں پرشتہ چی، مئے جنگ و بوتانی گوما انت۔ منی عزیزاں، ای فرشتہ انت کہ کاینت۔ اللہ پاک قرآن توکا فرمانی کہ شما اگر منی مدد تا کنے، یعنی منی دین مدد تا کنے، من شمئے مدد تا کئیں اور من فرشتہ شمئے واسطہ را دیاں، آ گوں شما مددگار بنت۔ تو اللہ مدد کنگا انت۔ ٹینکے توکا فوجی نشتگ انت، اسرائیلی فوج ٹینکے توکا نشتہ۔ خدائے قسم، رب کعبہ قسم، مجاہدارا وتی ہما میزائل گونے، آ ٹینکے توکا نشتہ، یا ہمودا ٹینکے توکا رو پٹی کن تو بم جنگا انت تو آ توکا مرگا انت۔ یعنی تو اندازہ بجن تو توکا نشتگے، آ پیداک تو کورے۔ اللہ پاک فرمانی، وجعلنا من بین ایدیہم سدا ومن خلفہم سدا فاغشیناہم فہم لا یبصرون۔ ایشاں وتی ہمیں میزائل نام بھی کتا الیاسین۔ سورہ یاسین ونتگ و شرع بنائینتا۔ سورہ یاسین واننت و رواں حملہ کنگا۔ سبحان اللہ، یہ ہما آیت ہیں کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم ابو جہل لشکر دیما چی دراگائیں، درسانی ہمی آیتا وانگائیں تو آنی سرا آک مار ریچگائیں، درسانی دیما اللہ رسول دراگائیں۔ رندا پدا رونت کہ حضرت علی وپتا۔ شریں گڑا آ بسترانی مالک کجیں، یعنی کہ محمد کجیں، آ و دیری درتکا۔ ایشاں وتی سرا بچارے، شمئے سرا آک مار ریتکا گو درتکا۔ تو اللہ گوشگائیں کہ من اشانی دیم پشت، وجعلنا من بین ایدیہم ومن خلفہم سدا، من انچیں یک پردہ سدی کیں کہ ای کور بہ ہچ نہ گندنت۔ تو یقین کن، ای کوری و بلا مثالے۔ تو توکا نشتگے مجاہد کے سبرا ترا چو چو ڈولے وڑا کشی تو درو کن۔ ترا بارتی اود سرنگ توکا۔ سمجھتے نا؟ اشی چی باوجود اگر ای ظالمانا حق سمجھا نیاہگا انت، اشی چی باوجود اگر مئے 57 مسلم ممالکانا حق سمجھا نیاگا انت، اشی چی باوجود اگر خدا و آئی قدرت سمجھا نیاگا انت، گڑا یاد بدار، آ مردمے کہ اللہ پاک چم و دلم بندی، گڑا آ مردم ہچی نہ گندی۔ قرآن گوشی، صم بکم عمی فهم لا یبصرون، دگہ جاگے فهم لا یعقلون۔ اشانی چم و دل ادرو بنداں، ای کر و کور و گنگاں، ای نگنداں، اشان عقل تشمان نیست، اشان شعور جندمان نیست۔ تو منی عزیز، شعور پیدا کنگی انت۔ یقین بکن، ای پورے مسلمان جو عوام آ، ای درو فلسطین گما گونا، الا شاذ و نادر، بے ایمان و مچی، لیکن کثرت و اکثریت گون فلسطین گما گون انت۔ اور انچیں ظلم انتہا کنگا انت۔ یعنی اسپتال و مریضاں کہ یکے بجن گڑا بزان کہ آ چچکیں ظالم و جابری۔ یک مردمے کہ آ بیمار وت مرگی انت، آ وت زیر علاج انت، دوا نی، ہچ نی، یک سہارے ہمیں اسپتال۔ اگر تو ادا تک بمباری کنے گڑا بزان تی توکا انسانیت جند نیست۔ گڑا بزان انسانیت تا چی تو سر گوستگے۔ تو منی عزیز، انسانیت بالکل اشانی توکا نیست اور حقیقت ہمیشی کہ انسانیت تا چی سر گوستگ انت۔ تو بہرحال باز افسوس، وقتی کہ تاریخ دان، مورخ تاریخ لکھی، اے جنگا لکھی تو یقین بکن آ دورے مردم شرم کئیت آہانا کہ مئے چونیں مسلمان بوتگاں۔ و مرچی ما شما درو شرمندہ ہن، یقین بکن، من نزانی، برحال منی جند سک شرمندہ انت کہ ما اسلامی جو ملکاں، واللہ العظیم، خدا قسم کہ ما درو شرمندہ ہیں۔ یعنی کہ ما وتی اسلاف یلہ داتاں، وتی کردار یلہ داتاں۔ آ جو مئے کار و کردار بوتگاں، ما چی سر گوستگیں۔ ما دگرانی واسطہ کتا، نہ کہ نوں مئے جندے برات و گوار، مئے جندے کماش، مئے جندے، مطلب اشیں کہ سب کچھ اودا تکلیف توکایاں اور مارا موری من گوشہ نہ ورگائیں۔ اسرائیل یک مذہبی فوجی جو مذہبی مطلب اشیں کہ فتویٰ متویٰ جاری کنت۔ ایشی ء مطلب اشیں کہ چیف ریبا ایشی نام انت۔ ایشی ما فتویٰ داتا کہ ہرچی کہ مسلمان جنین ء شمئے فوجی دستا کپاں پر شما ہلار انت۔ یعنی آنی گوما ریپ بکنت۔ واللہ ای فتوی جاری کتا۔ یعنی کہ ای حد تک مرچی ما مسلمان اتکا سر بوتگے، نو مئے ای یعنی کہ مئے خلاف چوشیں فتویٰ بھی، اور ظاہر ہے کہ آنا وہی چیزیں پرواہ و نیست۔ آ توڑی غیرتی قومی، یہود کجا غیرتی قومی کہ آ کسی دگری غیرت پرواہ داری؟ ای سجیں جو بے ننگی فلم بنائینگ و شنگ کناں کہ ہمیں یہود و نصارا نہیں، ایشان غیرت کجنت؟ یو غیرت تا چو دیری لڈتگ انت۔ تو منی عزیزاں، بلے مسلمان غیرتی قومی، مسلمان غیرت چی ختم۔ آ غیرت واسطہ زندگی، غیرت واسطہ میریت۔ اسلامی حمیت و غیرت سکی مزنی چیزی۔ کاش کہ مسلمان حکمرانانی غیرت پادیت۔ اودا فلسطین خونے توکا رنگین انت۔ فلسطین توکا روچ بارے چچو گونڈل شہید کنگ بوگا انت، چچو مادر شہید کنگ بوگا انت، چچو مات و گوار بے دردی گما ٹکر ٹکر بوگا انت۔ اودا سعودی عرب ریاضا ناچ و گانا فیسٹیول چلگا انت، ناچ بوگا انت۔ افسوس صد افسوس، خدا قسم اودا ناچ چلگا انت، فیسٹیول ایشانی ناچ ہے۔ یعنی ای حد تک امت مسلمہ بکپیت، ای حد تک، یقین بکا مردم عقل حیران انت۔ سمجھتے نا؟ مصر وتی گیس سپلائی بند نہ کن پہ اسرائیل، لیکن ای چیز بند کتا وتی بارڈر کہ فلسطینی بیت منی ملکا، یعنی ترا من داشتا گوں اسرائیل بجنی، یعنی تو ہمودا ببو بلی تو ممر۔ اسرائیل تو ممر، من ترا گیس سپلائی کیں، تو زندگ ببو۔ تو منی عزیز، یک روچی کہانی نئی، ای پرانے کہانی۔ ہما روچا کہ شاں اشرا اور تو مسلط کو فلسطین سرا، ای ہما روچا غداری، مسلمانانی غداری، ہما زمانہ شریف مکہ غداری، اتاترک غداری، اشاں سلطنت عثمانیہ ختم کت، اشاں ہمیں چیزے واسطہ کہ ما فلسطین توکا کارا اسرائیل آرا، و باقاعدہ اور تو ہمیدا مسلمانانی دل و میے سرا ایر کو، چیا پوریں کفر لوٹی کہ مسلمانانی درمیانا مارا جاگہی بہ بی کہ باندا مسلمان اگر جنگی با مارا ایئرپورٹ بہ بی، مسلمان جنگی با مئے کرا سب کچھ موجود بہ بی، مئے کرا سجیں سہولت موجود بہ بی۔ تو چیشی گونڈے کہانی؟ پورے ملکانی ای حکمرانانا بہا زوراں، اشانی کرا ہر کسی قیمت مقرر انت۔ من تو سمجھگایاں بظاہرہ یہ مئے مردماں، لیکن حقیقت ہمیشی کہ ہمانی بولی گپ جننت۔ در برابر ہنچو گوسفند سلیم، در قفا ہنچو شیر مردم در۔ تئی خیال ء منی انت، نامی تئی ہم نام انت، نامی گوں تئی ناما ملیت گوں تو شے منی انت، بلے حقیقت تئی نہ انت۔ تو منی عزیزاں، اے جنگا بازیں مردمے پدر کت، بازیں ملکے پدر کت۔ واللہ کہ بازیں، نوں ما شما درو زانگاں کہ کے حقیقت مسلمان ساتھ ہیں و کے نہ انت۔ تو یاد بداری، فلسطین جنگ نہ انت، اے اسلام و کفر جنگ انت۔ سمجھتے نا؟ اسرائیل واسطہ امریکی صدر کیت، برطانیہ وزیر اعظم وغیرہ درو کاینت کہ تو چیا پریشان ئے، ما تئی گوما گون آں، مئے ہون آں، ہر کا کہ مئے ہون آں، ہر یکی گوں وتی اسلحہ، گوں وتی فوجی ء گوشگا کہ من تئی گوما گون آں، باقاعدہ مدد را دیگا، جہاز اتکگا مدد تا۔ من تو چی کتا؟ من تو چی کتا باری؟ سمجھتے نا؟ تو حقیقت اشیں کہ منی عزیزاں، سک بترسے یک گپی اچی کہ اللہ عذاب مئے انت۔ اور اللہ ءِ عذاب کہ کیت ایں صرف ہمیشاں تک محدود نہ بی۔ قرآن ءِ توکا یک آیت ءِ توکا اللہ پاک فرمائنیت، بترسے چما عذابا کہ آ خاص نہ بی کہ صرف خاص یکی ءِ سرا کیت و بس، نہ، شمے سرا عمومی کیت۔ سمجھتے نا؟ تو آ عذاب ءَ چہ بترسیت، اللہ رحم بکنات، باریں چی شکلی اللہ مکنات، لیکن خطرہ ایں کہ اگر ای وڑا گندے اشانی چم بند انت، ای وڑا کہ اشاں وتارا کر و کور و گنگ و لنگ کتا، اللہ مکنات، اللہ مکنات، اللہ ءِ گرفت مئے سرا میت انت۔ زلزلہ ءِ شکلا، طوفان ءِ شکلا، سیلاب ءِ شکلا، کرونا ءِ شکلا، دگہ وبا مچیں، دگہ بیماری بازیں، دگہ مشکلات و مصیبت بازیں۔ لہذا وتی دل ءِ جہلانک ءِ گوما فلسطین ءِ ہمراہ بہ بیت۔ من تو دگہ کت نہ کناں اشانی مصنوعاتانی بائیکاٹ بکنیں۔ من تو دگہ کت نہ کناں اشانی واسطہ دعا بکنیں۔ واللہ کہ منی وتی حق ایں کہ من تو اے کارا بکنیں۔ مروچی ٹی وی ءَ باقاعدہ داتا کہ پاکستان ءِ یعنی کہ تاریخ ءِ توکا اولی برا اسٹاک ایجنسی چہ بلائی، اسٹاک ایکسچینج، ایشی ءَ 54,000 سطح چہ برز عبور حاصل کتا۔ چی واسطہ؟ چیا کہ انو مخلوقات دپ کے بائیکاٹ کنگا وتی محبت ءِ وجہ چی۔ پاکستانی ہما چیز کہ آئی ءَ ہچبر نہ سوچتا کہ من ایشی ءَ وری، ہمائی ءَ ورگا انت۔ فلسطین ءِ محبت ءَ معیار شر نہ انت بلے ورگا انت، کوالٹی شر نہ انت بلے ورگا انت، زورگا انت۔ زان کہ آئی تام وشتریں، آ اعلیٰ کردارے گوں بنتا بلے ریجیکٹ کنگا انت۔ نتیجہ اے درتکا کہ انو اسرائیل گروگا انت، چیا کہ آئی ءِ معیشت ڈاؤن بوگا انت۔ کب تک تو ترا دارے؟ کب تک باریں تو ای پیما چلت کنے؟ لیکن بشرطے کہ مسلمان ہمیشہ واسطہ چو بکننت، ہمیشہ واسطہ بائیکاٹ بکننت۔ واللہ کہ اسرائیلی چیزانی قیمت کپگا انت۔ اولا 4000 بیتا، نو 1700، آخری ترا مفتا بھی دنتی ہو۔ یہ ہما ظالماں وتی چیزیں چلانگے واسطہ مفت بھی دینت۔ ترا آخر مفتا بھی دینت، ترا اگر برزا زر بھی دینت، بگو من کلام دپا داتا، من پشت مرگ کتا، من تک جتا تی چیزا۔ ترا اگر مفتا نہ، ترا برزا زر دم بھی، بگو من تئی مصنوعات نہ وری۔ من تو دگہ چیزی کت نہ کنے، کم از کم مئے دلے توکا نفرت بھی بیت، مئے دلے توکا اشانی واسطہ ہچ وڑیں محبت مہ بیت۔ انو زی پیش دارگ ءَ قادیانی 6000 فوجی است، قادیانی اسرائیل توکا درو ہمیں ہمشانی مچین کہ جہنم رسیدہ، اشان شہید گوشگایاں اور قرآنی آیت و دعا کنگایاں۔ عجیب، قادیانی و بنی شوم انت۔ اے حضرت محمد صلی اللہ علیہ وسلم چی بعد مرزا غلام قادیانی ءَ وتی نبی سمجھے، و کافر ہم، بلے اشانی پشت پناہ اسرائیل انت۔ مرچی اسرائیل فوج توکا شامل انت۔ ہمے کہ مجاہداں جتگاں جہنمی، اشانی واسطہ جنت دعا لوٹگا انت۔ حقیقت من تو اشے کہ دور گار کتا، من تو اصلا دشمن پہچان دور گار کتا منی عزیز۔ ہما کہ مئے دشمن انت، ما آناں نہ سمجھگایاں۔ لیکن یاد بدار، اے گپا صد رندا یاد بدار، اسرائیل اے نہیں کہ فلسطین ءَ را جنت و ترا یلہ دنت۔ اے درو کفر ملت واحدہ ایں۔ سمجھتے نا؟ یا آخر سر و شاہ کشی کجام نہ کجام وڑیا آ ترا را، مطلب اشیں کہ وتی چیوشتی پتے برات نہ کنت۔ تو ستر بوشے کہ من تئی گپے سرا، سمجھتے نا، لبیک گوشیں، بلے آ ترا را صرف استعمال کنت و بس۔ وقتی کہ ضرورت ختم، ٹیشو پیپر وڑے ترا دور دنت۔ وقتی کہ ضرورت ختم، ترا آنگو چنڈی تو مان بری، پر تئی جستا بھی نہ کنت کہ تو کے ئے، چہ کجا آتکے۔ گوشی بس من ترا دات و دی کار کشگ، نوں ترا چی دی، ترا سرا جی ترا ہوتی۔ ظاہر ہے آخری انجام ہمیں بیت، ترا چون کنت۔ تو منی عزیزاں، حقیقت تو ہمیش انت کہ امریکہ ءَ 1948 ءَ کہ اسرائیل قائم بوتا تاکہ 2023 تک 260 بلین ڈالر، بلین، ملین نہ، بلین، آج تک اشی مدد کتا، فوجی مدد، انچو مدد۔ سمجھتے نا؟ تو درو یک کن نا۔ تو منی عزیز، ای درو کہ یک کن تو صاف ظاہر ہیں، اشانی مرگ و زند درو یک انت۔ یعنی بچتگیں صرف ہما باگچین ہمیں فلسطینی انت، ہمیشاں بس، یعنی کہ کس اشانا ساتھ نہ دنت، حکمران اشانا ساتھ نہ دینت، ای بیچارہ وتی محدود چندیں ہما وسائلانی بنا پر جنگا انت۔ اگر اشان یک ملکی ساتھ بدن گڑا تو چی ہوشے؟ واللہ کہ تو بچار گوں اسرائیل چی حال بنائینت اگر ملکی ساتھ بدنت۔ تو لیکن اللہ سجیں جہان دل اللہ دستاں۔ تو بچار گوں اللہ کافریں ملکی ءَ را دلا دنت تو ایشانی مدد واسطہ پاد کنت، بچار ات۔ اللہ بلوٹی چی نہ بیت۔ سمجھتے نا؟ لنگیں آسٹریلیا میکسویل کہ 200 رن بنانی وتی ٹیم ءَ را کٹائینت کا، لنگیں میکسویل۔ تو چی شے اللہ کہ بلوٹی کافر چی مدد زرت نہ کا؟ اللہ بلوٹی کافر ءَ را پاد کنت، کافر پاد کیت۔ سمجھتے نا؟ اللہ پاک پیش داری سجیں دنیا مسلمانانا، چماں پچ کنے بچارت۔ اللہ بزاں روس و بی، چین و بی، اللہ بزاں کہ یعنی کہ کجام ملکی بیت، بہرحال کہ اللہ یک ملکی ءَ را پاد کنت اور اللہ ما ملک ذریعہ چی مئے گو شمئے درسانی دیما ما شما گندن و چاراں، اللہ کسی محتاج نہیں، اللہ بالکل کسی محتاج نہیں، گپا یاد بدارت، اے مئے گو شمئے ایمان انت۔ تو منی عزیزاں، قرآن چیزی آیت ما ونت، من لوٹی ایشانی سرا کموکے چمشانکے بدیں کہ پورا ہمیں نقشہ پیش کنگا انت، پورا ہمیں نقشہ۔ اینچکا ذرہ بر چریشی چی ہٹ کے نہیں، صرف ہما نام بدلاں، کردار بدلاں، قصہ ہما انت۔ سبحان اللہ، رب کائنات سورہ مائدہ توکا فرمائنگا انت۔ اللہ پاک کجام اندازے توکا اے گپا جنگا انت، منی تئی چمانی پچ کنگے واسطہ قرآن مئے نبی سرا نازل بوت، قرآن مئے گو شمئے واسطہ نازل بوت کہ من تو گوستگیں چیزاں چی عبرت بگراں، گوستگیں واقعاتاں چی من تو سبق حاصل بکننت۔ اللہ پاک فرمائنیت، وَإِذْ قَالَ مُوسَىٰ لِقَوْمِهِ، وقتی کہ موسیٰ علیہ السلام وتی قوم ءَ را فرمائنگا لگت، او منی قوم، اللہ ءِ نعمتاں یاد بکنت، اللہ چچو نعمت شمئے سرا کتا، اللہ شمئے توکا انبیاء را داتا، اللہ شمئے توکا ملوک و بادشاہ کتا، اللہ شمارا چچو سلطنت داتا، اللہ چچو شمارا عظمت داتا و مزنی داتا۔ اللہ ءِ درسیں نعمتانا یاد بکنت۔ وآتاکم ما لم یؤت احدا من العالمین۔ اللہ شمارا ہمینچو داتا کہ کسارا نہ داتا جہان توکا۔ ہر لیول اللہ شمارا داتا، ہر وڑ و ہر ڈول اللہ پاک شمارا داتا۔ اللہ ءِ نعمتاں یاد بکنت۔ اللہ ءِ نعمت انت بلائیں بلائیں۔ تو حضرت موسیٰ علیہ الصلوۃ والسلام وتی قوما را گوشگا انت کہ مارا اللہ حکم دات، اللہ بچار فرعون ختم کت، نوں مارا اللہ گوشگا انت کہ بروت فلسطین توکا، اودا عمالقہ قوم آبادیں، ایشاں کشت چودا چی، بروت شما بس صرف شہرا داخل ببت، شمارا انچو کہ آ بگندنت، آ وت ترسا چی رونت۔ یعنی اللہ گوں یک پیغمبریا وعدہ کتا موسیٰ گوما، اور موسیٰ وتی قوما را گوشگا انت کہ اللہ ای وڑ گوشگا انت۔ یعنی کموکی ای گپا وتی دماغا بدارت، اے گپ شمئے سمجھا بیت۔ ہمے موسیٰ انت، وقتی کہ گوشتی میں مردگا، مردگ یکیا کشتا، گوشتی اللہ گوشگا گوکی بکش، گوشتا مردگا را بجن زندگ بیت۔ سمجھتے نا؟ پدا وقتی کہ گوک کشگ بوت، گوشت مردگا را جنگ بوت، یعنی ای سرا ایر کنگ بوت، مردگ زندگ بوت، گوشتی من کے کشتا؟ ہما موسیٰ انت، ہما بنی اسرائیل انت۔ مرچی موسیٰ گوشگا انت کہ برون تا شہر توکا، شہر فتح بیت۔ نو ای بنی اسرائیل، سمجھتے نا، موسیٰ علیہ السلام گوں بچار چچو یک و دوئی کنن، ترس خوف، ترس و خوفا صرف بچار۔ تو اللہ پاک فرمائنگا انت کہ موسیٰ علیہ السلام فرمائیں، یا قوم ادخلوا الارض المقدسة التي كتب الله لكم ولا ترتدوا على ادباركم فتنقلبوا خاسرين۔ برون مقدسیں زمین سرا، یعنی فلسطین، اودا برونت، متچت، متچت کہ شما نقص توکا بیت، شما خسارہ توکا بیت، برون کہ اودا فتح بیت، برون اودا۔ ایشا چی گوشت؟ تئی خیالا اگر مارا شمارا، یعنی کہ میں صحابہ آنا، اللہ رسول وقتی کہ گپی جو برون فتح واللہ گون انگو، فوراً یا اللہ گون بوتنگو، صحابانی شانہ بچار۔ سمجھتے نا؟ لیکن حضرت موسیٰ وتی قوما را بنی اسرائیل را گوشگا، نو ایشانی کردا بچار، ہمیں شمی بنی اسرائیل، ایشانی کردا بچار، موسیٰ را چی گوشگا انت؟ موسیٰ را چی جواب دیگا انت؟ اللہ پاک فرمانی، شان گوش، قالوا یا موسیٰ ان فیہا قوما جبارین۔ او موسیٰ، ما اشکتا کہ اودا سکیں جنگجوئیں، خطرناکیں، ترسناکیں مردم انت۔ ترسناکیں مردماں، خطرناکیں مردماں۔ وَإِنَّا لَن نَدْخُلَهَا حَتَّى يَخْرُجُوا مِنْهَا۔ ما ہچبر آ شہرا نرواں تاکہ آ درو ور نہ تچاں، وسر وت تک نہ تچاں۔ تاکہ آ در نیا ما نرواں۔ فَإِن يَخْرُجُوا مِنْهَا فَإِنَّا دَاخِلُونَ۔ اگر آ در کایاں گڑا ما داخل باں۔ آ کہ رواں ما سہی بوتاں، مارا مئے جاسوساں حال دا، مارا پکا رپورٹ ملے کہ درو در اتکگاں، نوں ما پتراں، چو ما نہ پتراں۔ وتی پیغمبرا را گوشگا انت۔ سمجھتے نا؟ تو اودا دو بلائیں نیکیں بزرگ است، یکی یوشع بن نون، یکی کالب بن یوکنا۔ سمجھتے نا؟ ای دوئیں بلائیں بزرگاں مردمان ترغیب دات۔ قال رجلان من الذين يخافون أنعم الله عليهم ادخلوا عليهم الباب فإذا دخلتموه فإنكم غالبون۔ کہ بختاوراں برونت، ما انچو کہ داخل ببیں شہرا، ہما جاگہ کہ ہمارا بگندا تچاں، ما شما پہ امن رونت۔ یہ دوئینانا حضرت موسیٰ گپے سرا پورا یقین ات۔ برونت و صحیح، ہمت مرداں، مدد خدا، برونت۔ ایشاں ہمت دات۔ نوں آ ایشاں گوشت کہ وعلی اللہ فتوکلوا ان کنتم مؤمنین، اللہ ءِ سرا توکل کن اگر شما مومن ات۔ برونت۔ اے دوئیناں وس کت، آں چی جواب دات؟ منی تئی خیال آں چی جواب دے؟ یعنی من تو تئی خیال آں گپے داراں، پدا گڑا آیت منا تر گیشتر مزہ داں۔ آں چی جواب دات؟ قالوا یا موسی انا لن ندخلها ابدا ما داموا فیها۔ گوشتی، او موسی، ما ہچبر داخل نہ باں تاکہ اودا موجود انت، تاکہ ایشانی یک دانگی موجود ہے، ما داخل نہ باں۔ فاذهب انت وربك فقاتلا انا هاهنا قاعدون۔ تو وتی رب برو ممڑے، ما ندارہ چاراں۔ تو وتی رب برو ممڑے، ما ندارہ چاراں۔ یعنی ای وڑی، یعنی انسان، فاذهب انت، برو تو، وربك، تئی رب، انا هاهنا قاعدون، ما تماشائی ہاں، ما ندارہ چاراں۔ موسیٰ علیہ السلام دل چنچو کدت۔ یہ ہمیں موسیٰ فرعون چی ترا نجات دلائیں۔ یہ ہمیں موسیٰ کہ تئی چچو زمانہ تئی گما گونا تو آرا شر زانے۔ ہمیں موسیٰ گوشگائیں برونت، اودا فتح مئیگ و شمئے بیت، فلسطین سرزمین مئیگ انت۔ لیکن ظالم گو تو وتی رب بروت۔ گڑا موسیٰ علیہ السلام فرمائیں، قال رب انی لا املک الا نفسی و اخی، اللہ، ما صرف وتی وتی برات ہارونی مستروں، ما دگرانی مستری کت نہ کئیں۔ فافرق بیننا و بین القوم الفاسقین، اللہ منا و ای فاسق قوم درمیان جدائی بکا۔ یہ انتہائی ناراض بوت۔ اللہ گو ٹھیک انت۔ قال فإنها محرمة عليهم 40 سنة يتيهون في الأرض فلا تأس على القوم الفاسقين۔ تو اللہ پاک فرمائیں کہ اشانی واسطہ بھی آ شہر روگ حرام انت۔ اشانا ما ہمدا جیل کی، ہمیں وادی توکا، کورے توکا 40 سال اللہ فرمائیں ما ہمدا جیل کی۔ ای نہ دوبارہ مصرا شت کنا، نہ فلسطین، ہمیں جنگل توکا 40 سال تک اللہ جیل کتنت۔ اللہ کہ جیل کنگ بلوٹی، اللہ را دیوار ضرورت نہیں، اللہ را چھت ضرورت نہیں، قبل و تالا ضرورت نہیں۔ اللہ شان ہمیں گراؤنڈ توکا جیل کو، شان وس کو، شتاں، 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 پدا واپس۔ ہما گندے گوک، ہما اشتر کے گندے چکری، چکری، ہما چیوش تیل و کشیت۔ و ہما مچینا مرچاں و نی خیر، بلے جاگہ جاگے گندگ بیت۔ ہما چکری تیل کشوکیں اشتر یا کہ جوان سر بستگیں گوک، سجیں روچ جوان سر چکری چکری، آئی دلا من دگہ ملک سر ہوں، تو دگہ ملک سر نہ، تو ہمیں جوان سر جند آئے۔ تو ہمیں دا یا یہ کپا یا کپا یا اینگورے آنگورے کجا تو شتگے؟ سجیں روچ ما چکرت کو، صبح 8 بجی انو بیگہ انگا میں یکی جاگا ہوں۔ تو سجیں روچ چکرت گئے، بلے تو یکی ٹکا چی نہ ٹکتگے۔ اللہ پاک اشان ہمیں وڑ ذلیل کت۔ لیکن موسیٰ علیہ السلام اللہ تو زانے بلائیں لاڈلائی بوتا۔ سمجھتے نا، دعا کو اللہ اشان آپ نہیں۔ اللہ کو بجان وتی عصا سنگا 12 چمک در کی بوارے نشاپ۔ اللہ ورگ نہیں، اللہ کو من و سلوش دیں۔ اللہ اشانا روچ جنگا، اللہ کو شر جمبر سائکی۔ اللہ ای تہاری توکا اللہ روشنائی کت۔ اللہ ہر وڑا اشانا مطلب اشی کہ ہمیں جنگل توکا ساتھ دات۔ لیکن اللہ کو حرام پر شما کہ شما نو اشارہ بروت۔ 40 سال چی بعد نوکی نسلی حضرت موسیٰ ہمیں دا وفات بو، ہمیں حضرت ہارون ہمیں وادی توکا وفات بو۔ رندا نوکیں نسلے در اتک۔ آ نوکیں نسل ءَ گوں ما جہاد کناں۔ حضرت یوشع بن نون ءِ دور ءَ پدا نبی بنت اور شتاں جہاد ءَ، یکیں روچے توکا فتح اش کت۔ اگر ہمے کار تو 40 سال ساری بکتیں، تو منی عزیزاں، مرچی بھی اللہ ءِ مدد گون انت۔ مرچی بھی اگر اسلامی ملک تفاق بہ باں، یار کب تک ما اے یہود و نصارانی غلام باں؟ کب تک ما اشانی غلامی کناں؟ بارے پاداں اللہ ترا فتح دنت نہ دنت۔ لیکن گپ اشیں کہ ترس جبین ءِ توکا پترتا، ترس دلانی توکا پترتا۔ وجہ اشیں زاناں، یکے زان کہ ما وامدار و یکے زان کہ منا اشاں، منا وزیر ہمیشاں کتا، منا کجام وسی، منا ہرچی فنڈنگ ووٹانی ٹیم ہرچی و ہمے کنگایاں، من چی اگاں ما اشانی خلاف بکیں گڑا بزاں پہ ما ہچ نہ بچت۔ تو منی عزیزاں، ہر کا وتی ترسا گیش نہ۔ تو ای حالات مرچی منی تئی، اللہ وت رحمی بیارات، یقین بکاں یک عذابی خطرہ، لہذا ہر مردم اللہ کرا صلاۃ توبہ بوانی، توبہ بکت۔ وتی گناہانی معافی توبہ، اور اللہ کرا گڑ گڑا کر من تو معافی بلوٹاں کہ یا اللہ، منی دل و دین گوں فلسطین ءَ انت۔ یا اللہ، منی دست نہ رسیت۔ یقین بکاں، ای نہ وت جہاد ءَ رواں، نہ دگری کلاں کہ جہاد بکنت۔ تو ای حالات مرچی اتکگ انت۔ تو منی عزیزاں، ای یک دو سے حدیثاں باز ضروری حدیث انت۔ چہ لازم یعنی کہ باید من تو بفہماں۔ ای حدیث کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائنت، ای سنن ابی داؤد حدیث انت۔ کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمانی، سیصیر الامر الی ان تکونوا جنودا مجندۃ، جند بالشام و جند بالیمن و جند بالعراق۔ اللہ رسول فرمان، یک دورے کیت شمے ہر ملکانی توکا فوج بنت۔ سمجھتے نا؟ ملک درا وتی وتی وڑا، یعنی فوج فوج بنت، جیسے کہ مرچی بوگا انت۔ ہرچ ملک وتی فوج، وتی طریقہ، یعنی کہ اسلامی خلافت نہ بی کہ درسانی یکی امیر المومنین بیت۔ درو مسلمان یکی امیر پشتا بنت۔ یعنی ہر کا وتی وتی ڈولا، مطلب اشیں کہ وتی 1.5 انچ مسجد خوش انت۔ سمجھتے نا؟ تو آ دورا اللہ رسول فرمائے، نو صحابی جست کو، یا رسول اللہ، خر لی یا رسول اللہ، ان ادرکت، اگر ما دورا بی بی، گڑا من کجام ملک فوج نیمگا بی بی؟ سمجھتے نا؟ فقال علیک بالشام۔ اللہ رسول فرمائے، شام، یہ جو فلسطین ہے، شام علاقہ ہے۔ تو اللہ رسول فرمائے، شام توکا بو، فإن خیرۃ اللہ من ارضہ یجتبی الیہ خیرتہ من عبادی۔ اللہ چنتگیں شہر اور اللہ پاک ملکا چی چنتگیں مردم چنت۔ ہما مردم کہ اللہ پسند انت۔ اللہ وتی پسندیں مردمان ہمدا چنیت۔ فاما ان ابیتم فعلیکم بیمنکم فعلیکم بالشام واہلو۔ تو بہرحال کہ اگر شمارا اودا نیلاں گڑا یمن نیمگا برویت۔ ہمودا مطلب اشے کہ یمن طرفا وتارا رجوع بکنیت۔ تو معلوم بوت کہ ای جو ملک شام انت، اللہ رسول صلی اللہ علیہ وسلم اشی بارہا مطلب اشے کہ فرمائیت کہ نیکیں بندانی جاگہ بی۔ علامہ ابن تیمیہ رحمۃ اللہ علیہ باقاعدہ یعنی کہ اشی بارہ توکا وتی مجموع الفتاوی توکا فرمانیت، بچار کہ اللہ رسول حجاز نام نگت۔ یہ بلائیں گپی، یہ بلائیں گپی سمجھوکانی واسطہ۔ یعنی آ ٹیم نام سعودی عرب نہ بوتا، حجاز بوتا۔ یعنی اللہ رسول حجاز نام نگت، بلکہ شام نام گت۔ تو معلوم بوت کہ حجاز آ روچانی توکا علامہ ابن تیمیہ رکھت ایں، آ دورہ گپا جنگائیں کہ معلوم بی کہ آ روچانی توکا حجاز گو ای مطلب اشیں کہ فلسطین و شام گوما، یعنی کہ آ دلی محبت و آ جہاد و آ چیزا دور بیت۔ تو بالکل مرچی ہمیں وڑ انت۔ حالانکہ منی وتی مطلب اشیں کہ حج جاگہ انت، منی وتی کعبہ انت، بایدیں کہ اسلام ہر چی ہمودا چی مطلب اشیں زندگ بوتیں۔ بلے مرچی من جیسے کہ شروع عرض کو، ناچ و گانا فیسٹیول لگگا انت۔ سمجھتے نا؟ شاہ رخ خان و سلمان خان و پلان خان و گوہمان خان آنا اودا لوٹانا کہ بیائیں ناچ کنت۔ ڈنی اسرائیلی مطلب اشیں گلوکارا و اداکارانا ناچے واسطہ سعودیہ و ناچ، ای ناچے سرزمین صحابانی یعنی کہ خونانی بو انگت تک تر و تازہ انت۔ انچو کہ من تو نوشا منی چکے انگت تک دپ شیرے بو کا، انگت تک صحابانی ہونے بو داستن۔ اور اودا تو ناچ پرما جنکانا۔ اودا تو فلمی کارے و فیسٹیول کنے ناچ، ادا خون بوگایاں، ادا کفن نیست، ادا دفن انتظام نیست، ادا مردمان وتی چک گون انت، یکے را وتی چکے سرک دستاں، یکے را وتی لوگی کرا نشتہ گریوگاں، جنین پہ مردا، پہ چکا پریشان، اودا ناچ فیسٹیول چلگا انت۔ واہ واہ، اے حال ایں واجہ۔ افسوس، واللہ افسوس، کروڑاں افسوس، کرباں افسوس، افسوس در افسوس۔ یا اسفا، واللہ افسوس۔ اینو زاناں اے چی گوشنت کفر اسرائیل امریکہ زاناں کہ ما ہرچی کتا وتی کوشش کامیاب ہاں۔ یکے را زامات کتگ و یکے را وامدار کتا، ما کامیاب ہاں۔ ہر وڑا وتی کوشش و کامیاب ہیں۔ یاد بدار کہ ما دور گار کتا منی عزیزاں۔ لیکن ای مجاہد جو الحمدللہ کوششاں انت، ایشانا لک آفرین انت۔ واللہ ایشانا آفرین در آفرین انت۔ اور ایشاں گوشتا، مئے کار صرف محنت ایں، جہاد ایں، فتح اللہ نیمگا، اللہ فتح دا ٹھیک، ندا مارا اللہ شہید بکنت۔ ما شہادت لوٹاں۔ سمجھتے نا؟ اللہ ما فتح اللہ کرا ایں، فتح مئے دستا نہیں۔ اگر اللہ مارا فتح ندا، مارا شہادت بدنت۔ تو منی عزیزاں، اللہ رسول فرمائیں، لا تزال طائفة من أمتي على الحق ظاهرين من عدوهم قاهرين لا يضرهم من خالفهم إلا ما أصابهم۔ اللہ رسول فرمائیں، منی امت توکا یک گروہ ہمیشہ جہاد کن، حق سرا بی، وتی دشمن گما مڑیت گوں، آنا کسی مخالفت ہچ کار نہ کنت۔ لہذا تک کہ اللہ حکم بیت آنی سرا، یعنی موت بے یا آنا شہادت بیت، یا آ ہمے کارے توکا باں۔ صحاباں جست کو، قالوا یا رسول اللہ، وأين هم، اے کجا بنت؟ قال ببيت المقدس وأكناف بيت المقدس، بیت المقدس و آئی چپ و چاگرد مردم باں۔ تو منی عزیز، غزہ و بیت المقدس و ہمے چپ و چاگرد قریبی مردمان اللہ رسول فرمائی ہمے بنت۔ تو معلوم بوت کہ اصل مجاہدین قرب قیامت تا پدا اللہ رسول فرمائے دجال پدا ہمیدا چی درو کیت، یعنی اسرائیل چی درو کیت، اور پدا ہمے مردم دجال گما مقابلہ کنا، اور حضرت عیسیٰ علیہ السلام دجال را قتل کن، یعنی مجاہدین گو حضرت عیسیٰ علیہ السلام گما با ہمے دے بنت، یعنی فلسطین اور اکناف فلسطین ہمے مردم بنتے۔ تو منی عزیزاں، یقین بکاں، اے جو بیت المقدس ایں، اے مفتا من تو 16 ماہ تک شروع اللہ سجی مسلمانان حکم دا بیت المقدس دیم کنے نماز کنے۔ چی واسطہ؟ تاکہ منی تی دماغ بی بی کہ اے یک قبلہ ای، انچو کہ کعبہ قبلہ ای، بیت المقدس قبلہ ای، اے بھی یک کعبہ ای بوتا، کعبہ ای، اشرا عزت دیگی انت۔ اے 16 ماہ تک مسلمانانی قبلہ و کعبہ بوتا۔ مرچی تی قبلہ و کعبہ را اسرائیل گوشگائیں کہ مان تی بیت المقدس شہید کیں۔ چونکہ اے مئے حکمرانانی حال ایں، مئے چمانی کلا شہیدی کنت، مئے دست نہ رسیت۔ و بالکل کنتی۔ لیکن دعا بکنے اے ابو عبیدہ و حماس مجاہدانی واسطہ دلے جہلانکی چی کہ اللہ اشانا فتح نصیب بکن گو وتی محدودیں وسائلانی گوما۔ اور دعا ہم ای چیزے بکنت کہ یا اللہ، دل تئی دستایا، کوئی بھی یک کفری ملک آرا مسلمانانی مدد واسطہ بوشتارے۔ اگر مسلمان نہ کن، اللہ مسلمان محتاج و نہیں۔ اللہ بلوٹی یک ابابیل چی کار گیت، مور چی کار گیت، مرگ چی کار گیت، مار و زوما چی بھی کار گیت۔ دعا کنے اللہ یک کفری ملکی بوشتارینات فلسطین مدد واسطہ، اسرائیل چمن تہار کنات، پدا پوری دنیا بزان کہ اللہ کسی محتاج نہیں۔ یقین بکن اللہ کسی محتاج نہیں۔ اور وتارا مایوس مکنت انشاءاللہ۔ اے چیزاں انشاءاللہ کنفرم ببے کہ نصر من اللہ و فتح قریب۔ اللہ نیمگا چی مدد بھی اور فتح قریب انشاءاللہ۔ اور دعا کریں مدارس اللہ آباد کامیاب بکن، عبداللطیف جان، عبیداللہ جان واسطہ دعا کریں اللہ کامیاب بکن۔ ظہیر صدیقی خارانی پریشان، اللہ پاک ای پریشانیاں دور بکن۔ جہانزیب واسطہ دعا کریں اللہ ای مشکل و پریشانی حل بکن۔ درسانی اللہ پاک درسانا دن دگنی راہ چوئی ترقی عطا بکن۔ دعا بکنے اکبر عمانی، مولا بخش ملیری، گلشیر حبیب بلیدی، عبدالکریم پنجگوری، شکیل احمد سنگ کلات، اللہ شنا آباد کامیاب بکن۔ و دعا کنے مئے مخیر حضرات معاونین اللہ آباد بکن، کامیاب بکن، اللہ درسانی مشکل پریشانی دور بکن۔ اللہ پاک عبدالرحمن ءَ جنت فردوس نصیب بکن، اہل خانہ را آباد بکن، و مئے ذگری برادری واسطہ دعا بکن، اللہ اشان ہدایت بدن۔ اور دعا کن اللہ فلسطین مجاہداں آباد بکن، اللہ اسرائیل آرا ذلیل و خوار بکن، اللہ اشان شکست فاش بدن۔ اور دعا کن اللہ پاک مئے گو شمئے درو ہر چیز مات کن، درسانی مغفرت بکن، اللہ مئے درسانی مشکل و پریشانیاں دور بکن۔ چہ بدا چی موتی بیان اختتام کی، وما علینا الا البلاغ، وآخر دعوانا الحمد للہ رب العالمین۔ قد عظمت فللأمجاد بانيها، ومن يسعى إلى العليا.